مېنىڭكى ھازىر بېرىدىغان لېكسىيەنىڭ ئىسمى ئەلىشىر ناۋايىنىڭكى ھاياتى، ئەسەرلىرى ۋە پىكىرلىرى. مەن بىر گېنەل، ئومۇميۈزلۈك بىر لېكسىيە تەييارلىدىم. بەلكى بۇ يەرگە كەلگەن قېرىنداشلىرىمىز كۆپ قىسمى بۇنىڭغا قىزىقىدۇ دەپ ئويلىغانلىقىم ئۈچۈن. قىسقىچە مەزمۇنى، مەن ئالدى بىلەن ئەلىشىر ناۋايىنىڭكى ھاياتى توغرۇلۇق قىسقىچە تونۇشتۇرۇپ ئۆتىمەن. ئۇنىڭ كېيىن ئەسەرلىرى، ئۇنىڭ قىسقىچە. ئۇنىڭ كېيىن پىكىرلىرى ۋە ئاخىرىدا ئەلىشىر ناۋايى ئەسەرلىرىنىڭكى ئۇيغۇرلارغا، يەنى ئۇيغۇر ئەدەبىياتى ئۈچۈن تەسىرى توغرۇلۇق سۆزلەپ تۈگىتىمەن. مەن لېكسىيەمدە بىر خەرىتە، بىر قانچە رەسىم كىرگۈزدۈم. سىلەرنىڭكى قىزىقىدىغان تارتىپ بولسۇن، چۈشىنىش ئاسان بولسۇن دەپ. بۇ ئاددىي بىر غەربىي تۈركىستاننىڭكى كۆرسەتكەن خەرىتە. بۇ يەردىن باشلىساق، قەشقەر شەرق قىسمىدا، سەمەرقەنت، بۇخارا، خىۋا. ئەلىشىر ناۋايىنىڭكى ئاساسلىق پائالىيەتلىرى خىۋا، كۆپ قىسمى، ھاياتىنىڭ كۆپ قىسمى خىۋادا، بىر قىسمى سەمەرقەنتتە ئۆتكەن. بىز ھازىر بۇ يەردە، كونستانتىنوپول، ھازىر ئىستانبۇل. كۆز ئالدىمغا لاپ دەپ كەلسۇن، ئورۇن، جۇغراپىيە ئورۇن دەپ بۇنى قويدۇم. ئەلىشىر ناۋايى 1441-يىل 9-فېۋرالدا ھىرات شەھىرىدە دۇنياغا كەلگەن. يەنى 575 يىل بولدى دېگەن گەپ تۇغۇم كۈنىگە. ۋاپاتىغا 515 يىل بولدى بۇ يىل. 12 ياشقا كىرگەن چاغدا دادىسى غىياسىدىن ئالەمدىن ئۆتىدۇ. شۇ ۋاقىتتا يېزىلغان تارىخىي مەنبەلەردە ئەلىشىر ناۋايىنىڭكى دادىسىنىڭكى ئۇيغۇر باخشى ئىكەنلىكى توغرۇلۇق قولىمىزدا ئىسپاتلار بار. ساۋاقدىشى ھۈسەيىن بايقارا بىلەن پادىشاھ ئەبۇلقاسىم بابۇرنىڭكى خىزمىتىدە بولغان. 15 ياشقا كەلگەن ۋاقىتتا ئىككى تىلدا تەڭ ئىجادىيەت ئېلىپ بارىدىغان سەۋىيەگە كەلگەن، يەنى تۈركچە ۋە فارسچە. تۈركچە يازغان ئەسەرلىرىگە نەۋائىي تەخەللۇسىنى يەتكەن، فارسچە ئەسەرلىرىگە فانىي تەخەللۇسىنى يەتكەن. خەلق ئىچىدە ئەلىشىر ناۋايىغا زۇلىسانەين، يەنى ئىككى تىلدا ئەسەر يازغان دېگەن مەنىدە بۇ نام بىلەن ئاتىغان. شۇنىڭ بىر ۋاقىتتا نەۋائىي، لۇتپى، سەككاكى ئەسەرلىرى بىلەن تونۇشقان، بۇنى ئۆگەنگەن. يەنى ئەبۇلقاسىم بابۇر 1456-يىلى قارارگاھىنى مەشھەدكە ئۆتكەندىن كېيىن، ئەلىشىر ناۋايىنىمۇ بىرگە كەلگەن. يەنى ئەبۇلقاسىم بابۇر 1456-يىلى ئالەمدىن ئۆتكەندىن كېيىن، ئەلىشىر ناۋايى 1456دىن 1464-يىلغىچە مەشھەدتە ئاتا-ئانىسىز، ھامىيسىز، يەككە-يېگانە تۇرمۇش كەچۈرۈشكە مەجبۇر بولغان. 1464-يىلى خوراساندىكى تەخت تالىشىش كۈرەشلىرىدە ئەبۇ سەئىد پايتەختنى ھىراتقا يۆتكىگەن، غەلىبە قازانغاندىن كېيىن. ناۋايىمۇ ھىراتقا قايتىپ كەلگەن. بۇ يەرگە قايتىپ كەلگەندىن كېيىن چەتكە قېقىشقا ئۇچرىغان. 1466-يىلى ئىلىم تەھسىل قىلىش ئۈچۈن سەمەرقەنتكە كەلگەن. يەنە 1468-يىلى ھۈسەيىن بايقارا، بۇ رەسىمدىكى كىشى شۇ. ھىرات تەختىگە ئولتۇرغان. ھىراتمۇ سەمەرقەنتتىن، ئەلىشىر ناۋايىمۇ ھىراتقا سەمەرقەنتتىن قايتىپ كەلگەن. بۇنى ھۈسەيىن بايقارا تامغىدارلىققا تەيىنلىگەن. 1472-يىلى 2-ئايدا دىۋان مەنسىپىگە تەيىنلىگەن. يەنى ئۇ خەلق ئىچىدە ئەمىر كەبىر ئۇنۋانى بېرىلىدۇ. سۇلتان، پادىشاھ ئەمىر كەبىر ئۇنۋانى بېرىدۇ. بۇ پادىشاھنىڭ قالسا، سۇلتاننىڭ قالسا ئىككىنچى نوپۇسلۇق شەخس بولغان. بىز كۆپ قىسىملاردا ئۇيغۇرلار، مەسىلەن، ئۇنىڭكى ئەدەبىي ئەسەرلىرىنى شېئىر، شائىر دەپ چۈشىنىمىز، ئەمما ئۇنىڭ باشقا پەيلاسوپ، ئەينى ۋاقىتتا دۆلەت ئەربابى، ئەينى ۋاقىتتا رەسسام ۋە پەيلاسوپ. ئۇ ۋاقىتلاردا ئۆزىنىڭكى كۆپ جىسمانىي، ئەقلىي كۈچىنى دۆلەت ئىشلىرىغا، ئىجتىمائىي مەسىلىلەرگە كۈچ ئىشلەتكەن بولسا، ئۇ ئىجادىيەتنىڭ كېچىلىرى، ئاخشاملىرى ئېلىپ بارغان. ئۇ شۇ ۋاقىتتا ئۆزىنىڭ شۇ ئەھۋالنى ئەكس ئەتتۈرگەن شېئىرلارغا، ئۇ مۇشۇنىڭ بىرسى. كىم بار ئىدى باشىما مىننىتىم، يوق ئىدى باش ئالدى پۇرسىتىم. ئەمدى ئەلىشىر ناۋايىنىڭكى ھاياتى. ناۋايىنىڭكى تىرىك چاغلىقىدا ھىرات خوراسان ۋە ئورتا ئاسىيادىكى مەشھۇر شەھەرگە، مەدەنىيەت مەركىزىگە ئايلانغان. ئۇ سالغان ئىخلاسىيە مەدرىسىسى، يەنى ھىراتتىكى ئالىي بىلىم يۇرتىغا ئايلانغان. بۇ ئىخلاسىيە مەدرىسىنىڭ جەنۇبىغا، يەنى خالاسىيە خانىقاسى، غەربىي شىمالغا، غەربىي قىسمىغا شىفايە ناملىق بىنا سالغان. يەنى مەشھۇر تېۋىپلارنى توپلىغان، 70تىن ئارتۇق خەتتات ئىشلىگەن، 2000دىن ئارتۇق ئوقۇغۇچى ئوقۇغان. بۇ 2000دىن ئارتۇق ئوقۇغۇچىغا ناۋايى ئۆز مەبلىغىنى بېرىپ، ئۇنى ئوقۇتقان ئىدى، ئەلىشىر ناۋايى. يەنى ئۆز مال-مۈلكىنى بېرىپ، ئوقۇغۇچىلارنى ئوقۇشنى پۇرسەت يارىتىپ بەرگەن. بۇ ئەلىشىر ناۋايى شائىر، ئەينى ۋاقىتتا بۈيۈك دۆلەت ئەربابى، يەنى بۈيۈك ئەمىر، يەنى خەلق تەرىپىدىن بۈيۈك ئەمىر دەپ تونۇلغان. 1476-يىلى خىزمىتىدىن ئىستېپا بېرىپ، ھەج تاۋاپ قىلىشقا ھۈسەيىن بايقارا پادىشاھتىن رۇخسەت سورىغان بولسىمۇ، سورىغان ھەم بۇنى رەت قىلغان. كېيىن ئەلىشىر ناۋايىنىڭكى تەلىپى بويىچە گۇزارگاھ، يەنى ھىراتقا يېقىن بولغان بىر يەردە، شۇ يەرگە يەرلىشىپ قالغان. بۇ يەرگە يەرلەشكەندىن كېيىن ئاممىۋى ئەسلىھەلەرنى سالغان، يەنى مېھمانساراي، ھامام، شىپاخانىلار سالغان. 1487-يىلى ھۈسەيىن بايقارا، يەنى ھاكىملىك مەنسىپىنى بېرىپ، ئاسترابادقا يوللىغان. ئۇ قول ئاستىدىكى ئىنسانلارنىڭكى پۈتۈن ئوۋغانىستانغا ئىشىنىپ، پايتەختتىن ھاكىم مەنسىپىنى بېرىپ يىراقلاشتۇرغانىكەن. ئۇنىڭغا مۇقەررەبى ھەزرىتى سۇلتان دېگەن نامنى بېرىدۇ شۇ ۋاقىتتا. 1500-يىلى 1-ئاينىڭ 3-كۈنى ئەلىشىر ناۋايى بۇ دۇنيا بىلەن ۋىدالىشىدۇ. بۇ ھازىرقى قەبرىسى. ئەلىشىر ناۋايىنىڭ ئائىلە ھاياتى. ئەلىشىر ناۋايى بىر ئۆمۈر ئائىلە بەختىدىن بەھرىمەن بولالمىغان. يەنى مۇھەببەت كەچۈرمىشىنى سىر ھالىتىدە قالدۇرغان. كىمنى سۆيگەنلىكى، نېمە ئۈچۈن ئائىلە قۇرمىغانلىقى توغرىلىق ھېچقانداق ئۇچۇر يوق بىزگە قەدەر. بۇ بىر سىر ساقلىنىپ قالىدۇ. ۋە شۇ ۋاقىتتا ئەلىشىر ناۋايىنىڭكى مۇھەببەت ھېكايىسى توغرىلىق بىر نەچچە رىۋايەتلەر بار. ئەلىشىر ناۋايىنىڭكى بىر گۈل ئىسىملىك بىر ئۇيغۇر قىزنى ياخشى كۆرگەنلىكى ۋە ياخشى كۆرگەنلىكى قىزنىڭكى رىزاسى بويىچە توي قىلىش دەپ قويغانلىقى، ئۇنىڭكى ئاتا-ئانىسى بىلەن كۆرۈشكەنلىكى، ئاتا-ئانىسىمۇ ئۇنى قوبۇل قىلىپ بولغاندىن كېيىن، بۇ قىزنى ئەينى ۋاقىتتا ھۈسەيىن بايقارا ياخشى كۆرۈپ قېلىپ، ئەلىشىر ناۋايى بۇنى قارشى بىلدۈرەلمىگەنلىكى، بۇ قىزنىڭ بۇ ھالى ئاستىدا بىر خىل دورا تاپىدىكەن. ئۆزى 40 كۈن ئىچىدە ئۆزى ئۆلۈپ قالىدىغان دورا ئىچكەندىن كېيىن، ئەلىشىر ناۋايىنىڭچە 40 كۈندىن كېيىن 50 بالا كۆرىدىغان ئىقتىدارىدىن قېلىپ قالىدىغان بىر دورا تېپىپ، ھەر ئىككىسى ئىچىپ، دېگەن توغرۇلۇق بىر رىۋايەت بار. بۇنىڭ قايسى ئەمەلىيەت بىلەن مۇناسىۋىتى بار؟ بۇنى ھازىر بىزگە ئايان ئەمەس. ئەمدى بىر قىسىم تەتقىقاتچىلار، ناۋايىشۇناسلار بۇ ناۋايىنىڭكى بۇ ئائىلە ھاياتى، ئاشىق، مۇھەببەت ھېكايىسىنى يېزمىغانلىقىنى، ناۋايىنىڭكى مىجەز خاراكتېرىدىكى نازۇكلۇق، ئىجتىمائىي پسىخىكا بىلەن مۇناسىۋەتلىك دەپ قارايدۇ. يەنە بىر قىسىملار، بىر قىسىم تەتقىقاتچىلار ئەلىشىر ناۋايىنىڭكى ئېھتىمال بىر پاجىئە، يەنى مۇھەببەت، ئاشىق ھېكايىسىنىڭ بىر پاجىئە بىلەن ئاخىرلاشقانلىقى ئۈچۈن، بىر پاجىئە يولۇققانلىقى ئۈچۈن بۇنى يازمىغان دېگەن كۆز قاراش بار. ئەلىشىر ناۋايىنىڭ ئاخىرقى يىللىرى سالامەتلىكى بەك ناچار بولغان، ئائىلىسىزلىك ۋە پەرزەنتسىزلىك ئازابى ئەلىشىر ناۋايىنى بەك قىينايدۇ. لېكىن ئىجادىيىتىنى توختاتمىغان. ئۇنىڭكى مەشھۇر ئەسەرلىرى لىسانۇت تەير، مۇھاكىمەتۇل لۇغەتەين، تارىخ مۈلكى ئەجەم، مەھبۇبۇل قۇلۇب. بۇلار ھاياتىنىڭكى ئاخىرقى قىسمىدا يېزىلغان مەشھۇر ئەسەرلەر. ئەلىشىر ناۋايى ھاياتىدا 30 پارچىدىن ئارتۇق ئەسەر يازغان. يەنى ئەدەبىي ئەسەر، تۈرلىرى ئەدەبىي ئەسەر، ئەدەبىيات سەنئەت نەزەرىيىسى، تارىخ تەزكىرە، تىلشۇناسلىق، پەلسەپە، تەرجىمە دەپ بىر قانچە تۈرگە بۆلۈشكە بولىدۇ. مەسىلەن، مىسال ئالساق، خەزائىنۇل مائانى، چار دىۋان. بۇ ئىجادىيەتنىڭ ئەڭ يۇقىرى پەللىسى. خەمسە، ھىلالىيە، تۆھپەتۇل ئەبكار قاتارلىق ئەدەبىي ئەسەرلەرنى، مەجالىس نەفائىس، مىزانۇل ئەۋزان، ئەدەبىيات سەنئەت قاتارلىق ئەسەرلەرنى، ھەلاتى پەھلىۋان مۇھەممەد، تارىخى ئەنبىيا ۋە ھۇككام ئوخشاش تارىخىي تەزكىرە ئەسەرلىرىنى، مۇھاكىمەتۇل لۇغەتەينى، تىلشۇناسلىققا ئائىت ئەسەرلەرنى يېزىپ قالدۇرغان. نەۋائى ئىنسان ئۆمرىنى تۆت پەسىلگە تەتبىق قىلغان. يەنى ئىنسان ئۆمرىنى باھار، ياز، كۈز ۋە قىش. ۋە مۇشۇ دەۋردە يازغان ئەسەرلىرىنى مۇشۇ دەۋرلەرگە، دىۋانغا كىرگۈزگەن. يەنى باھار 8 ياشتىن 20 ياشقىچە بولغان ۋاقىتنى، يەنى بالىلىق دەۋرىنى غەرائىبۇس سىغەر، 20 ياشتىن 35 ياشقىچە بولغان ئارىلىقتىكى ياشلىق دەۋرىدىكى ئەسەرلىرىنى نەۋادىرۇش شەباب، يەنى ياشلىق ۋاقتى چاغلىرى دېگەن بۇ دىۋانغا كىرگۈزگەن. ئۇندىن باشقا، 35تىن 45 ئارىلىقتىكىنى بەدائىئۇل ۋەسەت، بۇ دىۋانغا كىرگۈزگەن. ئاخىرىدىكى، يەنى غازاڭ دەۋرى، قېرىلىق دەۋرىدىكى دۇئا ئاساس قىلغان بۇ ئەسەرنى، بۇ ۋاقىتتىكى لىرىك ئەسەرنى پەۋائىدۇل كىبەر دېگەن دىۋانغا كىرگۈزگەن. ئەنە خەمسە، ئەلىشىر ناۋايى 1483تىن 1485 يىلىغىچە بولغان ۋاقىتتا بۇ خەمسە، بۇنى پۈتكۈزگەن. خەمسە ئەرەبچە بەش، بەشلىك دېگەن مەنىدە. بەش يىل، بەش خىل داستاننى تەركىب تاپقان. تۇنجى خەمسە ئەزەربەيجان شائىرى نىزامى گەنجىۋى تەرىپىدىن 12-ئەسىردە يېزىلغان. شۇندىن كېيىن بۇ تۈرك دۇنياسىدا ۋە پارس، ئورتا ئاسىيا بۇرىدا بىر خىل مودىغا ئايلانغان خەمسە يېزىش. يەنى 14-ئەسىردە، يەنى ئەمىر خىسراۋ ھىندىستاندىن دېھلىۋى خەمسە يېزىپ چىققان. يەنى ئابدۇراخمان جامىمۇ بۇنىڭكى خەمسە يېزىپ، بۇنى تا ئىككى دانە داستاننى بۇنى قوشۇپ يەتتىلىك پۈتكۈزگەن. يەنى ناۋايى تۇنجى تۈرك تىلىدا خەمسە يېزىپ چىققان، يەنى 3000 مىسرالىق داستانلار توپلىمى. ئۇنىڭ بىر سۆزى بار. مەن تىرىشچانلىق، جاپالىق ئارقىلىق تۈرك تىلىدىمۇ پارسلارغا ئوخشاش گۈزەل، نادىر ئەسەرلەرنى يېزىپ چىققىلى بولىدىغانلىقىنى ئىسپاتلاپ چىقتىم. بۇنى كېيىنكى ئەۋلادلىرىم، خەلقىم كۆرگەن چاغدا مېنى چۈشىنىپ، ماڭا ئاتاپ دۇئا قىلسا، خەيرلىك دۇئالار بولسا، روھىم شاد بولسا دەپ يېزىپ قالدۇرغانىكەن. قايتقان چاغدا بۇنى ئويلاپ قويامدۇ دەپ. بۇنى ئەلىشىر ناۋايى ئۆزىنىڭ قولىدا يازغان نەرسە. يەنى بۇ ھەم ئەلىشىر ناۋايىنىڭ خەمسەنىڭ ئىچىدە تۆۋەندىكى بەش دانە داستان بار. ھەيرەتۇل ئەبرار، پەرھات شېرىن، لەيلى مەجنۇن، سەبەيە سەييارە، سەئدى ئىسكەندەر. يەنى ئەلىشىر ناۋايى شېئىرىيەتتە يۈكسەك نەتىجىگە ئىگە بولۇپ قالماستىن، ئۇ ئۆزگىچە پەلسەپىۋى چوڭقۇرلۇق ياراتقان مۇتەپەككۇر. ئۇنىڭكى پەلسەپىي پىكرىنىڭكى مەنبەسى ئوتتۇرا ئاسىيا، خوراسان خەلقىنىڭ ئىجتىمائىي ئىدىيەلىرى ۋە مەدەنىيەت، ئوتتۇرا ئاسىيادا ئوتتۇرىغا چىققان مىللەت ئويغىنىش ھەرىكىتىنىڭكى نەتىجىسى ئولاراق تەسەۋۋۇپ پەلسەپىلىرى شەكىللەندۈرگەن. ئۇنىڭكى پەلسەپىسىنىڭكى مەنبەسىنى ئالدى بىلەن، بىرىنچى قىلىپ ئېيتقاندا ئىسلام پەلسەپىسى تەسىرى كۆپ بولغان. يادروسى ئىسلام پەلسەپىسى، ئۇندىن باشقا فارابى، ئىبن سىنا، ئەبۇ رەيھان بىرۇنى، ئوتتۇرا ئاسىيا پەيلاسوپ ۋە لارنىڭكى تەسىرى بولغان. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا يۇنان پەيلاسوپلىرىنىڭكى كۆز قاراش پىكىرلىرىمۇ تەسىرى بولغان. ئاخىرقى ئۇنىڭ پىكرىگە تەسىر بولغان، يەنى شەرق ۋە ئۇيغۇر كلاسسىكلىرىنىڭ ئىزلىرىنى تەسىرىنى كۆرۈشكە بولىدۇ. يەنى ئەلىشىر ناۋايى ئىنسان، دۇنيا، ئادەم ۋە ئاللا بۇ ئۇقۇمنى بىر-بىرىگە زىت ھالغا كەلتۈرمىگەن. يەنى دۇنيادىكى ئەزەلىيەت ۋە ئەبەدىيەت ئۇقۇمىنىڭكى ئاللاغا ئائىت بولغىنى، ئاللاغا ئائىت ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويغان. بۇنىڭ كۆز قارىشىنى بۇ تۆۋەندىكى مۇنۇ شېئىردىن بىلىشكە بولىدۇ. نە بولۇپ ئەۋۋەلدە بىدايەت ساڭا، نە كېلىپ ئاخىردا نىھايەت ساڭا. ئەۋۋەل ئۆزۈڭ، ئاخىر مابەين ئۆزۈڭ، بارچە خىلىق بارىغا ئەينى ئۆزۈڭ. ئەلىشىر ناۋايى ئەينى ۋاقتىدا بىر ئىنسانپەرۋەر، يەنى خەلقپەرۋەر بىرى. ئۇنىڭ كۆز قارىشىچە، ھەر بىر ئىنساننىڭكى يەككە-يېگانە مەنپەئەتى، بەخت-سائادىتى پەقەت ئۇ خەلق بىلەن، ئۇ ۋەتەنداش بىلەن زىچ بولغان ۋاقتىدا، بىرلىكتە بولغان چاغدا ھەقىقىي بەختنىڭكى، قىممىتى ۋە مەنىسى بولغانلىقىنى يازغان ئەسەرلىرىدە. بۇنى كۆرۈۋېلىشقا بولىدۇكى، بۇ ئىككى كۇپلېت شېئىردىن. ئادەمى ئېلىسەڭ دېمەگىل ئادەمى، ئانىڭكى يوق خەلق غېمىدىن غەمى. ئەنە، ناۋايى ئەسەرلىرىنىڭكى تەسىرى ئۇيغۇرلاردىكى، ئۇيغۇر شائىرلىرى، پەيلاسوپلىرىگە، ئۇيغۇر ئەدەبىياتىغا بولغان تەسىرلىرى. ئەنە، 5 ئەسىردىن بۇيانقى ناۋايى ۋە ئۇنىڭ ئەسەرلىرىنىڭ ئۇيغۇر ئەدەبىياتىغا كۆرسەتكەن تەسىرىنى ھېچقانداق بىر شائىرلار بىلەن سېلىشتۇرغىلى بولمايدۇ. يەنى كلاسسىك يازغۇچى، شائىرلار ناۋايىنى ئۇستاز تۇتقان، ئۇنىڭدىن ئىلھام ئالغان، بەدىئىي ئوزۇق ئالغان. يەكەن خانلىقى دەۋرىدىن، يەكەن خانلىقى دەۋرىدىن 19-ئەسىرنىڭ ئاخىرى، 20-يۈزنىڭ باشلىرىغا قەدەر ئۇيغۇر شائىرلىرى ناۋايىنىڭ چوڭقۇر تەسىرىگە ئۇچرىغان. ئۇيغۇر ئەدەبىياتىمىزنىڭ ئاخىرقى ۋەكىللىرى موللا بىلال نازىمى، تەجەللىنىڭ ئەسەرلىرىدىمۇ ئۇنىڭ چوڭقۇر ئىزىنى بايقاشقا بولىدۇ. 1930-يىلى ۋەتىنىمىزدە، يەنى ئۇيغۇرلاردا دراما ژانىرى ئەۋج ئالغان. ئەلىشىر ناۋايىنىڭكى درامىلىرى ئۆزگەرتىلىپ، ۋەتىنىمىزدىكى شىمال ۋە جەنۇب قىسمىدا ئورۇنلىغان. مەسىلەن، لۇتپۇللا مۇتەللىپمۇ ئەلىشىر ناۋايىدىن تەسىر كۆپ ئۇچرىغان، ئۇ ئەسەرلىرىنى تەتقىق قىلغان ۋە ئىلھام ئالغان. ئۇنىڭ ئەسىرىنى ئوقۇغاندىن كېيىن لۇتپۇللا مۇتەللىپنىڭكى ئۆز قەلىمىدىن يازغان تەسىراتىم دېگەن شېئىر بار، ئۇنى ئوقۇپ ئۆتىمەن. ئوقۇپ شېئىرلىرىنى زەۋققە غەرق بولۇپ، قەلبىگە تەسىرات، تۇيغۇلار تولۇپ، كۆزۈم بىر نۇقتىغا قېتىلىپ قالىدۇ، ۋۇجۇدۇم خىياللارغا پېتىپ قالىدۇ. قولۇمدا كىتابى دىلدىن سورايمەن، ناۋايى قانچىلىك بۈيۈك زات دەيمەن. قېنى شۇ ناۋايى، قېنى بىر كۆرسەم، مۇبارەك قوللىرىدىن ئۇنى بىر سۆيسەم. 1940-يىلدىن ھازىرغىچە بولغان ئارىلىقتا، يەنى 50-يىللاردا مەشھۇر شائىر نىمشېھىت مىڭ ئۆي ۋە پەرھات شېرىن دېگەن داستاننى يېزىپ چىققان. بۇدا ئەلىشىر ناۋايىنىڭكى پەرھات شېرىن داستانىنىڭكى ئۆزگەرتىلىپ، ۋەتىنىمىزگە، تارىم ۋادىسىغا ئېلىپ كىرگەن يەرلىك پۇراق ۋە ئۆزگىچىلىك بىلەن يېزىپ چىققان. مىڭ ئۆي ۋە پەرھات شېرىن بۇ ھېكايىنى مىڭ ئۆي بىلەن ياسىلىش بىلەن مۇناسىۋەتلەپ قارىغان، ئۇنى كۈچلۈك ۋەتەنپەرۋەرلىك روھى ئىپادىلىگەن. بۇندىن باشقا، تېيىپجان ئەلىيوف، ئابدۇرېھىم ئۆتكۈر، ئەھمەد زايى، ئەلىشىر ناۋايىنىڭكى ئەسىرىنىڭ چوڭقۇر تەسىرىگە ئۇچرىغان. مېنىڭ سۆزلىرىم مۇشۇلۇق. كۆپ رەھمەت.